السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں چھپر ہوٹل تے ڳئے ٻیٹھے سے۔ ساݙے کٹھے ہک ترائے ایجھیاں ہستیاں موجود ہن جیڑھے کہیں تعارف دے محتاج کائنی۔ تے اڄ کیونکہ ساݙا ہک چینل ہے ایچ کے ٹی وی 70، جیڑھا تساں بھرا سبھے ݙیہدے رہندو، او مونیٹائز تھی ڳیا۔ تے اے ڈی صاحب، شاہد صاحب تے ساݙا پیر و مرشد وسیم شاہ صاحب فرمایا کہ دعوت کھواؤ، تے اڄ اساں دعوت دا پروگرام بݨائے سے۔ تے اے ساݙے سوہݨی شخصیت اے ڈی فیصل ریشک صاحب، سابقہ صدر پریس کلب آباد پور، اے ساݙے سلیم گوپانگ صاحب ٻہوں وݙی ہستی ہن، ایندے تے کوئی شک آلی ڳالھ نہیں۔ اے شیخوان دی شان ساݙا مرشد پیارا نسیم شاہ قریشی صاحب، اے وی شیخوان دی جان ہن۔ تے کلو دیسی مرغی دا منگائے سے، تے ماشاءاللہ ساکوں ݙتا تاں 1400 روپے دا ݙتے نے۔ تے ساݙے نال ترے بھرا ساݙے نال سوہݨے سوہݨے ٻیٹھے ہن۔ تے اڄ اساں دعوت کھمدے ٻیٹھے سے، تے اساں کہ تہاکوں وی ݙکھاؤں کہ اڄ اساں بھراویں کوں ایچ کے ٹی وی 70 دی مونیٹائز دے تھیوݨ دی خوشی دے وچ بھراویں کوں دعوت کھویندے پئے سے، وݙے سرداریں کوں دعوت کھویندے پئے سے، کیونکہ نامی گرامی شخصیت دا بڑا شکریہ کہ او اڄ ساکوں ٹائم ݙتے نے۔ ول فرمائش ساݙے سردار اے ڈی صاحب دی تھی ہے جو بوتل وی پیوݨی ہے کوک دی، ول بوتل منگوا گھدی سے۔ تہاݙا اپݨا چینل ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ، جتنا وس لڳے کوں شیئر کرو، کیونکہ تساں بھراویں the channel ہے ایچ کے ٹی وی 70۔